هذا تشيفني التخلية قبل التحلية ودو قلمان ديبني قشاشة من الراحة اي سنبود قلم ديبي وانجو تكا فايا وان بريدو شتو ديبتو درا huccuu qulqulleessi sanbooda shittoo dibii yookaan shittoo san qisaas godhuu fi waan akka maleetiin biteedhaa fi laffaatii teetiin lama taha dura huccuu bareechi eega huccuu dhiite booda bareechite booda waan urgaa'utti dibii qalama mana dura xaragii eega xaraydee booda dhukkeerraa xaraydee booda qalama dibii akkasii itti qabata akkana jechuun soomana duratti hubadhu soomana duratti ibaadaa ifaadeeffachiisi soomana duratti haqa rabbii degalchi haqa namaa galchi sii tole sii soomanaaf qophaahe akkasitti dhukkee waan silaa qabatuu dhoorkaasan sii kana hunda walqixxeessee bareeche akkasi soomanni sitti haaseenu du'aa'ii sirraa qeebalama ibaadaa sirraa qeebalama qalbiittiin kadhattu qabda qalbiittiin rabbi abdattu qabda بغسي في صومنا ربي والفدي يوكسي قبويته قال ربنا جل تعالى فمن يكفر بالطاغوت ويؤمن بالله أكجنين خنان نمني والربي قد قبرمو كفره وقو كلمة ديبو ديمتو وشاشات أيضا والربي قد قبرمو كفره ربي تأمني كلمة ديبي أسرع فدتنا كنيتشلان odoo qalaman dibne qushasha manarraa qulqulleessin sun ayata kanarra dhaabbatanii jan at-takhliya qabla at-tahliya odoo faayan dibanne takkaa waan si bareechu odoon godhanne if qulqulleessisan booda waan si bareechu godhadhu ou dibadhu ou mana kana godhi ou takkaa huccuu ka qulqulleessi soomana keessa milkaawa yoo jette soomana dura qophaahi hogguu qophooyte si soomana keessa qophii qabu san خيري في أتي ولد دفتني بارك الله فيكم هملي غاري في ربرباتي ودو سومن ندفني وني أتي قوتو قرآن قرأو داف بودا سكدن ديسو أما آديفتو قبدا لبو وانا آديفتني حرارتي في ملي اتنو الفاتو دعاي ربي خدتو قبيفتو قبدا نقوما أكنما بناخنا ودون تاني نما جيف ودون تاني خرورا في تيجيفنا دعائي كناتي ربي خدا ندغا دعائي كناتي ربي خدا عبادة كناتي دلغا حمله كناتي قبا تنان نافميشا نينغورغوردا ان شاء الله باتي مغالا تنخيس بك دلغا اچي قبدي ميشا دلغا تن قبدي قوبي دا فكنان جرا غاف سومن دفه اوغا ان دفه واني نندلغو تاو نغرتا جچوج قوبي كسيسي قبو لالال اف قبيسي وان دلغتوس قباهي قرآن قراتي ذكري ربي غاري دليدو صلاة سنة توبة خكنا مسجد غزين تركمو في مالاياني في وان سومنا سشاقلو خنا غوتو ترتيب في الراغودي قباهي خناف قباهو درة واسجير اندبتو ديما التوبة والنية الصالحة بعدما دخل رمضان أكنرا توبة هجو جانجان من تاب إلى الله توبة نصوحا فقد ولد ولادة جديدة أكنجن نمني توبة قل لي قم ربي سادي بي هاروت أرد على تجاما هم بلسني إني تصدر ستلا قاوم تتيانسن يو توبتي توبة قل لي نمني توبتي كانت هاجن يابو إيغا كانتاتي قلبي بريد سرافة دمالي حملي في مرنو سرافة دمالي هنگا جيرون تي سما شكيسي تخانتك هنگا فدنا تيغوتون مخصفا نفتخانتك والله هاي ربي يكون هنگا استقسينكين قياب بليسو بابروتو غورو جيرتا تربي خيتي تنا تغور جلس دبر تربي سنگو اندو اكي اتتاتو سيفيني ما دلوتا هاروا دلتي خجانسون كما يقول ابن القيم رحمه الله توبان كلين واسدي تقبديا نرى قبدو أما توبان كلين واسدي قبديا تكو لا الأمومة كيف جت نوجي جرادا وانين قد نوجي قد عايزين دي
yaa rabbi tawbaa gara kee dhufee hoggaa jette yaa rabbi kiyya tawbaa an gara kee dhufee hoggaa jettu bakka sadi laalta ammuma if keessa if barbaadi bakka sadi laalta yan tokko التعميم شمول التوبة وان الراتوبة تك خنم بفني شوف وان دلجان حق أنا ماتي حق ربيتي يا ربي وهما تنين بيخو في تنين أنم بينيس تكرانم بفني سيجي لا يا ربي توبان وفي أكما جتتي وانين الراتوبة غري الراتوبة دي غري ديسو أدونتين يا ربي خياتك إفني hundarraahin bakka tawbadhee tayyattu tana qabxii takka irratti barbaaddataa kanaaji talammaffaa hogguu tawbattu san al-ikhlaasu lillah gabricha rabbii ta'uuf hainummaan haqa rabbii ta'uuf ani rabbumaaf gabroomuuf jecha ajajuma rabbii godhuuf jecha الإخلاص لله هجون توبد رب ما في جتان توبد أسيف برباد دنتان في توبد شفت مالي دتك غساك كمرة توبد تدا خدرا هندر راين توبد دنجا وان إفتيف كيس برباد أبو وانا كثيفا عن إيسون دن دوجت ستي هاسو يتيسينو هاسو نكون خبك كم نتوكنجو أبو تاني في تان نمان دندا هاي أنوما تما sanii fi sanirraa ta'uu bataahii je naman zallamu ganaaji haqa rabbii laaffisu ji diin rabbiin tuffadhu ji islaamummaa aadaa arabaatiin jiru ganaa ifi keessa ji ta dhokatte sanillee tufi wasaqa san tufiin siin je tufi hanga shakkitellee waan sin wal fakkaate sanis tufi gana laal irra deebi haqa namaati nama haasawa irra beeytu hafiddee laal siino guutuu irra garagalchitu san dubbi namarra beeyda bakka san tawbad haati mana abbaa manarraa tawbad gurbaa malatti dhooytu san irraa tawbad ati intala rabbiin harka kee kaaye haasawa irra beeyta akka gootu san irraa tawbad iyyaalummaa dubbiitii fi iyyaalummaa dalaga irraa tawbadha ilmaan kee zallamtee aalii olla zallamtee tawbad akkaataa kana hunda dhiqadha yoo dhiqatte shittoon si facaasan urgooyitii dubbiin bakka qabdii bakka itti naa godha hogguu tawbattu waa takka irraan dhiisin taakka kalammaffaa hogguu tawbattu rabbumaaf jecha haqumaa haqa rabbiitii al-ikhlaasu lillah lama kasadaffaa as-sidqu wal-azmu murannoo hogguu tawbadheette san hangam takka jabaadhaati if biratti fitti amantaa maaltu suqeessaa dhawdhaw ja hangam takka jabaa hangaati murannoo saniini waa sadeen kana cunfaa kana sadeeniitu tawbaa qulqullii ja'amaa dhaloota haarawa dhalatu yaana amma yoo rabbiin keenya je inshaa allahu ta'ala akki jettu yoo isin si jabaatte aboo maalii jeetiin rabbi dhabaame eenyuu jeetiin rabbi dhaba rabbii kana waan hin qabne uniin kennaafi yoo hin jee haqanuma qabu guddina isaatiin isa dubbatu yaa rabbi akka ati irraa na dhoorkite irraa niin dhoorkama waan ati itti na ajajjeniin godha waan ati na himteniin dhugoomsaa yoon jee rabbiin kun guddina kanaan nu mammaluu ati hangana firraa dhabde yoo hayni haqa namaa taate hayni ati irraa tawbattu sun yoo haqa namaa kataatu taate akka ati nama gootuun si godha jee qushaasha lubbuun teechi sii keeyse kana amma gizeen afaan nagaatii fi karaa nagaatii yoo firraa gubdee'o vaayirasiin tun booda suma waa gooti amma afaan nagaati yoo firraa bakka deebifte irra sii wayyu yoo haqa namaa taate akkaati nama gootuun si godha jee rabbuma baay'ilama seenee baay'ilama isaarraa hafaa kanas firraa dhiisi namni jabaan ati beeytu waa baay'ilamee baay'ilama irraan hafu atuu rakkina keetirraa malee waa baay'ilamtee baay'ilama irraan haftu aboo rakkina kamiif jecha rabbiin waan baay'ilame dhiisaami akkaan an nama godhe san na godhuuf ta'a allahu akbar tawbadde yaa rabbi laal karaa kamiin tawbatanii qoradhu hunda amma booda hulaa cufadhee jiimidhaa namarraayis waan teetii laayite qushaasha kana siitu nyaatuu ta'a haya midhaan balleeysite kana suma nyaachisuu ta'a rabbiin yoo tawbatuu baatte siin nyaataa haqa namaa akka qulqullooyta akkas ifamansiiftee fidda luugama kanaan rabbiin kee
guddina ati gajjettuuf hin qabu ati. Ni qaaloyte ati kanarra qaaloyte aboonatti haasa'e. Ati guddina rabbii kanaan hin maltu ati. Rabbiin kuni akkanaan if gaqqabdeefi wallahi yaa rabbii khiyya Allah haddin si godha gana wahuma ati nagaya nagooteefu. Aboo mana fincaaniitii waan nagaan baateefu. Aboo nama keessan nagaan jiraattee waan qooda keetii fi si idduu nagaya godheefu. Taniin anin beeynee irra guddoo lakki rabbummaan rabbi tahuufu. يا الله تبت إليك اللهم إني أتيتك تائبا يا ربي غي هرك خنيتين لبي يا ربي أذرينا قولنا بليس إفكي سجل ببدو قدنا ربي تيجي هرك خني ربي خيبرني ملكويتا خن الإخلاص لله ربي خيتف جتشتو دلي وان تيقوتو بكك قدو الإخلاص وتعميم الذنوب الصدق والعزم خنا سدينيتو يسمى جرخون سدين توبة كل جامع مدارج السالكين لابن القيم الجوزي خنا مواتي تمتي دايتي هريسيتي إفباسو قبضة تولاديركتي قدنا ربي يادتي فدتو في قبضة هكذا ما نرى خفلوتا تيتي وثقا خنا سنياتشيسو منا أمو مفودي غنك أكترسي ويو وثقا خنا نياتشيسو تا أمم يو فوتة جنة كون توبة في تول شو أكنا غوتا خناتو توبة كل جامع جن لا الحملة تخيستي نوجي جراتو هنگم تك توبة تاجي هنگين أني توبة أكا نبي محمد صلى الله عليه وسلم الله أفرح من بتوبة عبده حين يتوب عليه من أحدكم حديث مسلم وديسه والله ربي تو إرقم مداد جيجن توقو خيسان الرا خا يابين آن إمالتو ديمي لفا برها خيستي يابين إساسون دوتة خاتة أسيسة ديفتة فيدة درابت دي عليها طعامه وشرابه نياتا لغاتي نسا يابين تنر جرتي خطة نما غافتون بيخو أسمان قبنا أسما قاد سخنا جلا حكمي نما حاجاسا بربادت أبي غرام مرتيت أسقطاي جي حقو أسقطاو أكما دمكتي خنو إسا قبا يابين إسا بشاني في دقاتي نياتا دقاتي إساتي وجين قبا رابطي جي أكما دمكيني غمده إفرام فتي يا ربي أن ربي غيتي أتي قبري چخي يجين أخطأ من شدة الفرح قمتشورا دوغنغوري أكنا يجيان سلا أتي ربين أكنا في كنا غوتكون لقوم ربي غيا يا ربي غياني قولي تيتيفو سيغجون قبا لقومت تنقبر چخيتي چوساتي إني كنا يجو ديما قمدت في الرامفتي مالجي أتي قبر چخيا الربي غيتي يجي ربي ذاتي نكنا يابيكت نار ربي غيتي خجي يجي ربين هجو قبرتشي غرسا توبة ديبي أكا نما بدي غلي أتي خدوبي ربي لا تفتقون حكمي نما بدي غلي تي غافة توبتي أتجلت لا فكينيا أتين بدي غلتقون بفكسيتين أرجم ما ساتي ربين سيكي بلا ربين أكس سيكي بلا خانا راكام فتيمان توبتي نما بدي بلي سخاك كيبلان دقيسي أبو ما غلطة واللالتي دبي تنا راسي قبون صدادا أنيس وانا مرة عدا متي أبان دبتوس خانومت دبتني وجيني دب نستغفر الله العظيم هقو توبتو حملة تخيزتي ربين توبة قبر الچسا نجالة إرى قمدا دبكيتو ست أبو كربين الرجالة فين توبة دا أكاديس سني أكسين تهان قبا حملة هنگه إيسا توبة تاو قلوبون تيجيت بكا كاديس سني سن ربي تو إرى قمدا دا قمچو تقو غيساني خكنا را حديث جوسان کرتے قبرچو قو گر ربي سا توبة خجوسان أن توبة غيسا را برنا تکناتين بربادا تاكنا خطبي تلمفا توبة أكا نبي يونس غافة بحر سيني بشان سيني أچي غيسا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا ربي قبر من حقا سمالين جرو أني
وان سين مل الرئيس كل ليسا سين كل ليسا إنن ربي ننزل لمني إرنا را كل لايف كيسا كبيان أقابمي بر نمنو أقابمي بحري بر قرطم من ياتي لال سبب دبي أصدر اللي دقيسني نماني ما إبادة بيد دعوة قديتي دعوة خن الراكبلو ديدن أبو كم التربي تنالات في تنجير رب ما جيتش عاري خاء دوني زينبر بيومتنا وخيساين بارب كتاتا تفيدون أولو جي أدونو تديم سينينجي ما ديمتي لولا تهبر ربي جيتش عارو تلچته أجي جنيقتوي دلي نما قداتي برتبه هاي أما قايني رب ما جيتش عاري لال بكي أتلال تقلو هذا كلا تكبر بكي أتلالتو دلي نما قداتي جتة تمر يفتفرها ديمي خينيا مالي ما ديمتي دا آرو تلچي تيوان تجيرتا هيا من يقتوي تاتي دبين فوانا الله نقدر علي يوني نكد ديمي ربين وان كننال لولان سيني جيبر برحاك ربي خيتين جنوبر علي جيم ربي طالب كي جيجا فقان جابو أيوم القيامة خنما قرأتو أيو في أبو أدو تاتين كيبلو جيجا مالي ينان بودو بنتي والفقاتي ترينا نندلقينو نغافتو انسانيني ملا هيو أما لال نبيي خنا خيسا بيخا ربي خنا كراتي مغرتي ربي نلولان سيني جيوان كنا إني أبران أموما توبر إراهي خنا فقاتي نمي بيخ نم سيبيخو رمال تجيرا قويتي بربكساني لالي نمي إني وانا كنا ربي نلولان سيني جي أكست بودا هقاتي سينو فساهما هتا ولي دربني دونين ديمو ديدي أبو نمو قدان دربينو هتا خان إرى ديبيا جان هتان إسربوه إرى ديبيا هتان إسربوه جان مدت تغاهي بيتي قوتون مسجد قدان خانني غرطامي بيتي قوتون أكد أمورا خانما هتان ربوه خانا فدا دربا قبني فساهما مفالا هتا ولي دربن جيچو فكان من المدحضين مغلوبين ورئنج فتمراته بودا إفدر بجديبر هقو إفدر بو أكما نما أما مسجد خان أولسينو ولال هلومان دفيتي أفان قرطمي خبنا جيرو نمو ممنا أولسيني تي أس كيسا سيني دو هاي إيكت يابو ربين كن أبدتمو قبا يابو أبدت ويفين سينجي رقوتي تا سدياتي في تفقور راس ربي رسديو أما بر أتيرارمي أفان كايتمي نبييني نرقائي فدو أفدو سيني أفان كان خيس أودو جرو ربي وان سنب بيسا قده قود خيتي متي هنياتين جيهن جان أبو أن خغلتا والله اللي خنا وجين دلغت دانا دقائي فد أبو خنا جيه ديسونا ويمي وينسي ماسوما خيستي نمني خون تنقوبان قبو تناف ديمي ملي جيه بنينسا خنا بيسا قده هنتوكني جيهن خرزكي خيتي متي هاي دوبا گزي تان اللي نباسي يا رب نمان جا إيغان نعتمي منول سيني غرابين إنسان توبانين أن توبادو توبا أدون هن توبتين درة درجان هن غهين نغيسو توبا كسيتين توبادا توبا نبي يونس در غنده توقت إرغمي آنا في غودين الدبرسيني جو خانا غرتي توبا كم توبتان جي مريفو ربين غبريچا راني غمدا سنتاكا ادلا وجينا قبد توبا اكن بيونس كن نا قبد دران غند تركوت ارغمي ايغنا نما خما دبافي بل يزيدون اسيول اداني خنتي سيرغني ايغ توبتي بوت توبا صدركات يتاسدرا اتنچال قبد تاك نراغبي اكاي ربي نجاله تنبي محمد موسى لم تصدفا توبة كنبي آدم غافة توبته ثم اجتباه ربه ربي سائس مرتاتي فتاب عليه توبة سرد بيه وهذا إسا كتير چيجو صدركات يتأصدرا تجالت أبو توبة كثيتين توبة دا خنبي كنا رايمن خنبي محمد أكتي مسن خنان توبة دا توبة قل كل واميكا قبدين سنجي سدي أكنا مهارات دلته تاتا هجو توبتو هنگا حملن تي هنگا مديمتي هنگا كنا ديمتا سديني مي خدرت سديني مي أقول ما تسمعون وأستغفر الله العظيم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم
الحمد لله الواحد القهار الصلاة والسلام على المصطفى المختار وعلى آله وصحبه ما تعاقب الليل والنهار أما بعد قام روحين قمنت هذا تنجرو سدين ميب أتش سنين ميب وقانجو إفرد دليدا جيتي أسقفت الدنبافة قديم بات جيتي سومنا دفو جرابر أنما ججب جيتي نسيني أسو جران رافودا هقانيف قبتي لما فدبرتو النية الصالحة هملي بريدو سومنا خيسا وانقوتو إبادة راوان دليتو غاري راوان قوتو ربين هوسي أرارمي دعاين تيسراك بلمتي مسكين ما في جرون جير ربين هملي تي بكا قهو فيتي هندني جيسا أتمان تولان بكا لطور كي جرتو يو باتي بالبالي سيب خاصال سينجي تنافين اگره فولا فوج جرا هي أكا نما سنتين من نگيفتين أكما سمالي خبرات تيمو تنجرو أكا سن رافو دي خانين برن رب عامل كيسو جو غنسي خربين صومن أنجه يا رب الراكي بلي خانين انجوخن سيفي ربي غيدو كوال تاتنيتي أكسر راها بنمتو أكمل كويتا خانين جو كنسي أنيس ربي سغيثانا نمبسيني نافيسي ربي وجين واغو دو كسن راكي بلي دو واني تاتو صومن نگزي سيني هل كان الرا نيا هاريا أكيانا ديزتي من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه حديث كان جون دغي نمني صومني حال ربتي اماناتهن جزاء رب الرته الرغتا حالتهن دليوان دبرتي ربي ارارما في سنين نيت گلگل ربي هوغاس وقته صومنا نيتو ديمتو گزي هوندا حديث كان جون نيت دين وجي بويا ربي هاره تاك نرافود خلما فا من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أخرجه البخاري نما صومنا ربي في جيتش رابته ربي تأمنا حالتهن غلطة ربي رته الرغتا حالتهن دلي راوان دورته ربين إصاف أرارما خنن يدجي تراويح مسجد الدين تري حديث كان نيد هل كربي من قام رمضان هل كربي كنويتات هقو صومنا هدتو ديمت من صام رمضان نما ربي فجيتش صومنا هل كربي كنويتات خنا يادت تذكر جديد عبادان لك شعورة واند ليدو كيف قبدوني لذا سيتي في مياه سيغرتا ابن القيم فوائده إبادان غفلة دلقمت إبادة ربي ورساني توفيقا فديني في محمد صلى الله عليه وسلم رحمه الله هقو ربين سيغتمون فدين حالا يادام بكبير وجرتوني كامان دلقيت جيبر هقو ربين سيغتم سيسي وانا كناتين دلقو جرا جيچ وجي دلقيت جي گلگل الرانيا كنا قبادو هقان سينجو إبادان تابان برن جرمي تابان برن جرتو هاته أكيان لا الأركانة دين كان بكسدي باساني توكو خيسا أن تعبد الله كأنك ترى أكوال لالتي غرتو ربي خي غبرو سيجرو يتو يوكس سين دندامين ربي النار كار غبرو وانا كناتي نغدو جرا عباده نغدو جرا شعور جنين دمكو افقوا قباتو برغان سومنا خنا ما سومن تو بونا ما سومنا في سومنا خا يو حديث خنا قوا قباتو باتمال انتمي مال سومنت غلطة مالك كيسا جرا لك كبر نموا غدافين غدا خنمال جنين اما غفلا جنين اگر تے اکسی میتی انما کسی تیاسو تنجرو نما تولر حاجا قبوتين حاسو جرا لال لگیسے سومنا گلگل را یادک کناسی قب یو یادتو بات مالف ستی میں ہو موسیمی خبروتی فی میں ور خیریتی فی منیاتی ور خیرین تاتو نعم سری ان سومنا گزین سومنو سومنا كنكنت غلطة كنا قباد ربي نبي ناهمه سن نغارا من رتي اجراتو اكتين سومنا صلاة اكتين صلاة هوغاني في هل كنرا من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نما هل كان ليلة القدر ربي في جيتش دابته غلطة ربي رغتا حالتين ربي تيامنا حالتين
دلي روان دبرتني عرارة ما في أها هلكن ليلة القدر سوّني سيمو دبيف أكاتي هلكن راني التوفي أتي جمّر قلقل أسر راقاسي إيداني كيفتي مال كوركودة مال كفلتو قلقل الرا سومن مانو ربي ناغا وجيف كيسة أكا قوتوني غرتا هي صلاة كنا قوتا ليلة القدر كنا قوتا سومن كنا قوتا حديث نكون سيئني غيظ جراسة ديني مبرما هلكن توقو خدواي قلبي غتي سودان هنكر أن ستين دبرين هلكن توقو أكن مبافت خرورا جزء غري كاما في راو كفدرين أركتن جني خبك غدا دويوفيت إبا دعاي خدتو خبك قبيفتو وان في فردي تجيفنا أمبرنا يا ربي جوانا كانتين بربادا ربي رتين قدتو تيتو ما قباي سنبودا دعاي هلكن توقو ليلة القدر هلكن أمتت صديتا ترباتا من في وين خنا کرتے سندبرين هنقول خباتي خما توقو هلكن توقو يوغن سندبرين إني خن أكن دبره خنطرات مفوتاتي لال أبولي صافي أبولي تيفي وان غاري تدبتون غارو ما بيكت إسين أبولي ينكي ياتنا في وان غاري هما إسين ياغلتو أگرته گلگل را خنطرات فوتاتي وان تكن كفلتو ساعتين تكا سندبرين أكا دعاين تي هلكن سنر دفتو تيساب جيچا ربي سيها قد أكا قلبي تي تربي راكي بلو ربي ها قد جزي دامي چدو تولي سومن غيزا شتو دي بدون سنجي بره غريف و ملمان خنا ناسه ہوئی سومن نو دون دو نبوتا تول فدو سومن غيزا ني غرغرتا گتي تسيابا سن سنجي سومن غيزا أكنتي كنتي سومن درا وري قرانا وري توبة وري استغفارا وري دعائي أما لبو تي رفلن جفت أما ميلا خنا أكا هقوس إرتين ألفان قدون سن اتفورته قلبي تي لبو تي تا لش جته گج جته دفت يوخاني حق انقالتين اتناك أجنان أكا يقين خيدي تني سراكي بلا ربين حقاجي هنگ غري خيالي لتكا دبين سرا ورابمتي جنان أتدو وان جنو إيغا دنبافتين مسافة أمنتنا أسديسي أكسن ملي دبين إنكي بلمتو أما جزين تلشي سومنا خانت دفو خي ربي بيخا واحد دو دررمتي درراهم دك ربي فرماتا سرابود الدنيا هدو سيدي بيك ربي فرماتا سراتي بود دعاف دين تاخفنا تكون دو تيسا أك ربي فرماتا سراتي بود غاري دلغا غاري ولد دلغا غاري وليادة چيسا خون هاسوا جمعة دافر را دبرسنا جنو ودون تهين قبطين صديني لخون خلاصة ما تقدم أكا غرين نما يو تهدماتي إران فتفا إران سيدي بيا توبان كل واسدي قبا أكا سربي تفكنتا إيغا توبتي مو هقو توبتو حملتي هنگا مفقيسيتا هنگا صدين كنف فقيسيتا رقا وجيه تنجر هقو سومن سيني هلكن الرامال نيتا هلكن الرامال دليدا أدلا دا وجيه تنجر وانا في ربي هلا بلو تنر بلو سيها بنو اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات وآخر دعوتي أن الحمد لله رب العالمين أقم الصلاة